الرحمن الرحيم بس کرو اللهم كن لوليك كل وجل ابن الحسن سكري الاشلاق صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وليا وحافظا قائدا دليلا معينا حتى تسكنه أرضك عطوا وتمتعه فيها طويلا يا رب محمد وعلى محمد فرجهم مخرج علی محمد دی ذات تے بلند صلوات دعا ہے مالک کون مقام بانی مجلس بھائی شہد دی محنت کوشش پوری بچائی قبول فرماوے اور علامہ صاحب دی مالک درجات بلند فرماوے انہوں نے سفر آخرت بے خطر فرما تجھے ساری عزت والے مومنین مومنات سادات غیر سادات دا دربار عالی چھوڑ آیا مالک منظور قبول فرما ماشاءاللہ بڑے وقت میلے شروع ہے گرمی دا موسم بھی ہے اور تجھے تھکے ہی بوں پہ ہو نعرہ حیدری مگر یہ پتہ ذاکر کیوں تر دے ویندن یہ توڑی بے ترتیب ہی نہیں بتا اگر تسا ترتیب نال بھو آ تو مڑ کو گزارا ہو جا جعفری صاحب تسا پہلے تقریف کرو اگر سارے گا رہے سارے اگر جیسے تسا بیٹھے ہو مہربانی کرو تو کہیں آ جاؤ ویڈیو دے پیچھو کیا کرنے بیٹھے ہو تسا اگا آؤ کر مانگے ہو جڑی بندہ اگا آ کے خیرت منگے ہو ذرا والد ہی نہیں ہے پیچھا کھڑو کہ منور ناز دے گزارا ہی گزارا ہوں گا تو سے مہربانی کرو بیٹا تو تو ایتھے گو آؤ آجو آجو ایتھے گو آجو آگو کیمرے دے گنیا نے مجھے پر چکا ہاں آجو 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 تو دے نیڑے نیڑے ہو نیڑے نیڑے ہو مہربانی تو آٹی اللہ حمد صلی اللہ حمد مولا تو رنگ لار آئے ہو آؤ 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 حاضری لو آئیے پہلی پنج ہو گئی صبح دیوں وقت سفر جو ہے مجلسوں جو ہوئی ہیں اسے میں پنج پنج سات سات منٹ کی حاضری ہے ہن بلا صلوات پڑھو سارے اے حسن دی آب دا امڑی تے لفظ امڑی استعمال کیتا ہے سرائیکی دا لفظ ہے چشتی صاحب تو سا کون سننے والا جب تو سا نہیں سنے ہاں تو پنڈی ایلن کی ہے پتہ جو امڑی کیا ہوں کیوں نہیں سرائیکی دا لفظ ہے نا ساڑا لفظ ہے امڑی یا دن مان ماشاءاللہ امان ماحول بناو ذرا تھوڑا جیا انہیں موں کسید یا لگ بڑھنا ہے انہوں نے تو جو حسو حسو بڑی مہربانی تھوڑا جی تھوڑا جی یہ فریش ہونا ہے میں نے پتہ ہے تو بڑے تھکے پہ ہو قسم خدا دی بڑا احساس ہے میں تو اتنے ہی بولے تو بیٹھے ہوتا ہی بڑی گل ہے مگر ہون جی بیٹھے ہو تو تھوڑا جی ہے میں نا پتہ لگے اے حسن دی عابدہ میرے کے عبادت ناز کرتی ہے حسن دی عابدہ میرے تے عبادت ناز کرتی ہے حسن دی عابدہ میرے تے عبادت ناز کرتی ہے حسن دی عابدہ میرے تے عبادت ناز کرتی ہے حسن دی عابدہ میرے تے عبادت ناز کرتی ہے امام نہیں ہے بی بی پر امامت ناز کرتے ہیں مہربانی اونچا بولو حیدری سبھی کر آلے آئیں تھوڑے جہ کھلا کر دے مزیدار کر دے ہر شاہ نے باؤنڈ کر دیتی نے اللہ دا واسطہ نے دربار تے بیٹھے ہو
کوئی غور کرو کوئی فکر کرو میں سرائیکی دا قصیدہ شروع کیتا ہے حسن دی عابدہ امڑی تے عبادت ناز کر دی ہے امام نہیں اے بی بی پر امامت ناز امامت ناز بولے آ دائیوں ہائے میں نو غازی رنگ لاوے اج دے سن تے صحیح میں کیا کھڑا پڑدا اینی عظمت بیان ہوے تے خوش رحمان ہوندا ہے تیرے عظمت بیان ہوے تے خوش رحمان صداقت ناز کر دے اہل حق اہل حق اہل حق اہل حق پھٹ کر دے اللہ زندگی کری مولا رنگ لاوی شیر تمہیں ہن پڑھنا ہے جگا دوں دا شیر تمہیں ہن پڑھنا ہے شیر تمہیں ہن پڑھنا ہے او شیراؤ سنو تا صحیح کیا میں شیر پیا پڑھدا او جنے جی وقت شیعہ ون جڑی گل نو چا لین مول لئی ویندن اسمان تے ٹھیک ہے کلمے والے دی دھی ہے ساڈے واسطے لائق احترام ہے مگر اینی تے نہ کرن نا عرب وچ ہو رہی عورتاں تے ہیں ذکر ہی نہیں کردے میں کہ لا خلا اج تائیں تن تمیز ہی نہ ہوئی او تو کیا مقابلے بازی تے آ گئے ہیں کم از کم اس غلیظ ذہن نو تھوڑا جہا سیٹ کر غلاظت کٹ تے صحیح تے سوچ تے صحیح اس مزمہ نال تو باقی عورتوں نو ملے لے ایسا جاوے ہے تسبیح ملائکہ جو پڑھ دے ہے شاباش اللہ تو واسطہ رکھے زندگیاں سارے غور و حیدری بڑی مہربان اللہ زندگی دراز کری ایسا جاوے ہے اتنی تسبیح ملائکہ لاکھ پڑھ دے ایسا جاوے ہے اتنی تسبیح ملائکہ لاکھ پڑھ دے اتنی چھکی چلا دے اتنی کم کار کر دے رئیسہ ہے دو عالم نے رسالت ناز کر دی بطول دیسمت تے آصف شرافت ناز کر دے یہ شکریہ بسم اللہ کرا اللہ تو زندگی کرے اچھا اچھا مولا رنگ لاوی امام حسین خیر کری انشاء اللہ ہن تاں گرمی آ گئی ہے تے اللہ تینوں خیر کرے ساڈی تے دعا ہے اے جھکا دے سر المام دے تلے جڑے لے گل انج پئی ہوے مورا پر ہاتھ مارنے پوندے اللہ اکبر جھکا دے سر المام دے تلے جھکا دے سر ਜੁਕਾ ਦੇ ਸਾਰੇ ਹਲ ਬਾਦ ਤੱਕ ਜੁਕਾ ਦੇ ਸਾਰੇ ਹਲ
دور دور دے ادیا کشا